نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جشن حضور دا یار منا گھن تر ویسیں۔ ہک دفعہ ہتھ چاؤ چا، ہک دفعہ سارے ہتھ چاؤ چا۔ اے جھنڈا بڑھا تے ہلا تے۔ جشن حضور دا یار منا گھن تر ویسیں۔ جشن حضور دا یار منا گھن تر ویسیں۔ سر سجدے دے ناویں لا گھن تر ویسیں۔ جشن حضور دا یار منا گھن تر ویسیں۔ کر چا رزق حرام توں دوری، بھاویں ہووے جو مجبوری۔ غلام اکبر بھرا توجہ کر چا، رزق حرام توں دوری، بھاویں ہووے جو مجبوری۔ میں ہتھ ٻدھی کھڑاں، اچا ٻولا ہے۔ جو مجبوری۔ رزق حلال کما تے کھا گھن تر ویسیں۔ رزق حلال کما تے کھا گھن تر ویسیں۔ جیڑھا حلال کھمدے ہتھ چا تے سبحان اللہ اچی آواز نال۔ حلال کما تے کھا گھن تر ویسیں۔ رزق حلال کما تے کھا گھن تر ویسیں۔ سٹیج والے حضرات ہک دفعہ ہتھ چاؤ چا، دعا وی کرو چا۔ رڄ تیں دے جے او پیو دے واہے، پیو ماء وی اے نائب خدا ہے۔ رڄ تیں دے جے پیو دے واہے۔ آپس وچ ٻیٹھو۔ میلاد اچ آوے تے پیو کوں گھر نہ رہݨ ݙیوے، لعنتی تاں ہے۔ کیا بات ہے۔ میلاد اچ آوے تے ماء کوں آکھے در تے نہ آئی کر، ہے تاں لعنتی۔ رڄ تیں دے جے پیو دے واہے، پیو ماء وی اے نائب خدا ہے۔ ہݨ جیڑھا پیو ماء دا نوکر ہے، او حلالی ہے۔ جیڑھا پیو ماء دا نوکر ہے، او حلالی ہے۔ سر پیو ماء دے قدمیں پا گھن تر ویسیں۔ سر پیو ماء دے قدمیں پا گھن تر ویسیں۔ سر پیو ماء دے قدمیں پا گھن تر ویسیں۔ من پنجتن گھن یار وچارے۔ جیڑھا چئوں یاراں دا نوکر ہے، ہتھ اچا چا تے سبحان اللہ۔ من پنجتن گھن دشمن ہے، او گستاخ ہے۔ جیڑھا پنج تن پاک دا دشمن ہے، او وی گستاخ ہے۔ جیڑھا صدیق اکبر دا دشمن ہے، آکھو ٹکے دا کینی، اوندی نماز قبول کینی۔ من پنج تن گھن یار وچارے، من پنج تن گھن یار وچارے، چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ ہتھ چا سکدے چاوے۔ ہتھ چا سکدے چاوے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ ہتھ چا، ہتھ چا، ہتھ چا، ہتھ چا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرت علامہ مولانا جناب قاری عبدالغفار صاحب سعیدی۔ زندہ باد۔ ٻہوں سوہݨا بھٹہ صاحب، ٻہوں سوہݨا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء حق اہل سنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی سئیں، مہربانی۔ سبحان اللہ۔ من پنج تن گھن یار وچارے۔ جیڑھا چئوں یاراں دا نوکر ہے، ہتھ اچا کر تے میکوں ݙکھاوے، جیڑھا چئوں یاراں دا نوکر۔ من پنج تن گھن یار وچارے۔ چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ پنج تن گھن یار وچارے۔ رکھ چا غیرت دین دے بارے، دین دے بارے۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ جیڑھا یارہیں والے پیر دا نوکر ہے، ہتھ چاوے جیڑھا یارہیں والے پیر دا۔ دا کھیر ونڈا گھن تر ویسیں۔ غوث دے ناں دا کھیر ونڈا گھن۔ کر چا سینہ سیج صبر دی۔ کر چا سینہ سیج صبر دی۔ گھن گھن موت اکرام قدر دی۔ اکرام قدر دی۔ حق دے راہ تے عمر نبھا گھن تر ویسیں۔ حق دے راہ تے عمر نبھا گھن تر ویسیں۔ راہ تے عمر نبھا گھن تر ویسیں۔ جملہ فدا حسین، الحاج فدا حسین مصطفی صاحب، پہلا جملہ ہے، پہلا جملہ ہے تے کائنات دے مل دا جملہ ہے۔ میں راجن پور اچ تقریر کر تے ولیا نا، تقریباً چھی ست ݙینہہ پہلے دی ڳالھ ہے۔ ہک بندے میکوں آکھے، اے ساوی پڳڑی کیوں پئے پیندو؟ میں آکھے، ساکوں رنگ مٹھا لڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، آپس وچ ٻیٹھوں، جیکوں رنگ ساوا مٹھا لڳدے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کہ ساکوں اے رنگ مٹھا لڳدے، ساکوں اے رنگ۔ آہدے مولوی صاحب، مولوی صاحب بس اجازت۔ میں کہ چاہ پی میرے نال ٻہہ، گپ شپ لا، ویندا کیوں ہیں؟ میں کہ بس اجازت۔ میں کہ شجاع آباد اچ اکھیں بݨیندن، اکھیں بݨاوݨ دے بعد آہدن پٹی ساوی ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ ول اٹھݨ لڳے، میں کہ حضور دا روضہ ہی ساوا ہی۔ سبحان اللہ۔ ہݨ ڈاکٹر محمد عدنان فدا صاحب، علامہ قاری محمد عمر سعیدی صاحب، میں اونکوں آکھیا، تیری جیب وچ موبائل ہے؟ آکھے ہے۔ میں کہ کڈھ، ایندے بٹن چوکھن؟ آکھے پتہ کینی۔ میں کہ ایندے بٹن 17 ہن، ساوا ہک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی، مہربانی۔ ساوا بٹن، ساوا بٹن ہک ہے، او اوہو ملاوݨ والا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ بندے پرچی لکھی ہے، پرچی لکھی ہے، عبدالغفار سعیدی صاحب۔ میں کہ جی، عیداں ݙو ہن، ہک عید الفطر، ہک عید قربانی۔ اے عید میلاد النبی کتھوں گھن آئے وے؟ میں کہ رلیا ودی تے پکا پکا بھلیا ودی۔ نہ ٻولائے تساں، نہ ٻولائے، سبحان اللہ، نہ ٻولائے۔ میں کہ رلیا ودی تے پکا پکا بھلیا ودی۔ آکھے او کیویں؟ میں کہ میں ݙسینا تیکوں۔ عیداں چوکھن، میں ݙسینا تیکوں۔ میرے پاک نبی دی پاک حدیث ہے، بخاری تے مسلم دی متفق علیہ حدیث ہے۔ نبی سئیں فرمیندن، جمعہ مومن واسطے عید ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مومن واسطے، مومن واسطے۔ کیندے واسطے؟ بندہ مومن ہووے، بندہ مومن ہووے، جمعہ مومن واسطے عید ہے، جمعہ مومن واسطے عید ہے۔ میں کہ ہک جمعہ یا سارے جمعہ؟ سارے۔ ہݨ ٻولیسو، سال دے 52 جمعن، سال دے 52 جمعن، 52 عیداں تھی ڳیاں۔ عید الفطر 53، 9 ذی الحج 54، 10 ذی الحج 55، آکھو 11 ذی الحج 56، 12 ذی الحج 57، 13 ذی الحج دی عصر تک عید 58۔ میں کہ جݙݨ بندے کنوں گناہ نہ تھیوے، او عید دا ݙیہاڑا ہے۔ بندہ کلمہ پڑھ تے مر ونڄے، عید دا ݙیہاڑا ہے۔ آکھو قبر دے عذاب کنوں بچ ونڄے، عید دا ݙیہاڑا ہے۔ بندہ قبر دے عذاب کنوں بچ ونڄے، عید دا ݙیہاڑا ہے۔ پل صراط کنوں ٹپ ونڄے، عید دا ݙیہاڑا ہے۔ قیامت آلے ݙینہہ بخشیج پووے، نامۂ اعمال سڄے ہتھ اچ ملے، عید دا ݙیہاڑا ہے۔ میں کہ سݨ، اے 63 عیداں ہک پاسے، ربیع الاول دی 12 ہک پاسے۔ سجا تے اپݨا گھر آباد کر جا، ݙٹھے مدنی دا توں میلاد کر چا۔ سجا تے ہتھ چاؤ، ہتھ چا تے جھنڈا بݨا تے ہلا تے، لہرا تے، لہرا تے۔ اپݨا گھر آباد کر جا۔ سجا تے اپݨا گھر آباد کر جا۔ مٹھے مدنی دا توں میلاد کر۔ ݙیکھیں لڳدے کیویں رنگ تیݙے گھر کوں۔ ݙیکھیں یاد کر چا، توں کملی والے تے اعتداد کر چا۔ جیندا جیندا پتر کینی، جیندا جیندا پتر کینی یا دھی کینی، او کیا کرے؟ سݨو۔ توں من میلاد، رب سئیں پتر ݙیسی۔ توں من میلاد، رب سئیں پتر ݙیسی۔ جیڑھا چاہندے میرے گھر پتر تھیوے، ہتھ چا تے سبحان اللہ اچی آواز دے۔ توں من میلاد، رب سئیں پتر ݙیسی۔ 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 جے کر کینی تیݙی اولاد کر چا، جے کر کینی تیݙی اولاد کر چا۔ جے سر دی ویچ پڳ میلاد کیتے۔ ہتھ کھڑا کرو ہاں جیڑھے ٹھردے ٻیٹھو۔ سبحان اللہ۔ ہیڈ بکینی دی جیڑھی محفل ہے نا، اے پورے پاکستان اچوں عالی شان تے سوہݨی ہے۔ بڑی محنت کریندن قاری صاحب، قاری صاحب دے ٻچے اور میاں فیاض قریشی صاحب بڑی محنت کریندن، میاں محمد بخش صاحب، اللہ سب کوں سلامت رکھے۔ آمین۔ ہک جملہ ݙے تے اڳاں چلداں۔ حدیث پاک اچ ہے، ہک عورت روندی روندی حضور دی بارگاہ وچ آئی ہے۔ جی ہاں، حاجی اللہ ݙتہ برانہ صاحب، اللہ رنگ لاوے، تہاݙی محفل وی اعلیٰ، تساں وی اعلیٰ۔ جملہ سݨو۔ سرکار نے سر تے ہتھ رکھے، فرمایا، روندی کیوں ہئیں؟ میں ہاں نا۔ سبحان اللہ۔ روندی کیوں ہئیں؟ روندی کیوں ہئیں؟ میں ہاں نا۔ یا رسول اللہ، میکوں مرگی تھیندی ہے، میکوں مرگی تھیندی ہے۔ حضور فرمایا، آکھیں تاں دعا منگاں، مرگی مک ونڄے، آکھیں تاں جنت ݙیواں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اختیار مصطفیٰ ݙیکھ، سبحان اللہ تعالیٰ، اختیار مصطفیٰ ݙیکھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت، زندہ باد۔ علماء اہل سنت، زندہ باد۔ علماء تشریف گھدی آندن۔ حالی میں ݙیہدا کھڑاں، الحمدللہ لوگ آندے پن۔ سرکار فرمائے، پریشان نہ تھی، پریشان نہ تھی۔ اگر تیکوں مرگی تھیندی ہے، میں رحمت للعالمین ہاں، اللہ دا حبیب ہاں، آکھیں تاں دعا منگاں، تیݙی مرگی ختم تھی ونڄے۔ آکھیں تاں دعا منگاں، رب تیکوں جنت ݙیوے۔ آکھو منݨ آلی ہئی؟ آہدی، لجپالا، میں مرگی نال گزار ویساں، دعا منگ میکوں اللہ جنت ݙیوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے چھوٹے ٻچے ہتھ چا تے سبحان اللہ آکھو میاں۔ جیڑھے اتھاں ٻیٹھے وے ہتھ چاؤ، جیڑھے اتھاں ٻیٹھے وے ہتھ چاؤ، جیڑھے اتھاں ٻیٹھے وے ہتھ چاؤ۔ ہتھ اچے ہوون، خدا دی قسم چا تے آہداں، اے ہتھ کہیں دے محتاج نہ تھیسن جیڑھے نبی دی خاطر چا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ نبی سئیں فرمایا، توں جنت اچ ویسیں، توں جنت اچ ویسیں۔ مرگی والی کوں فرمایا نے، توں جنت اچ ویسیں۔ او حدیث نہ ݙکھاواں جو چور دی صدا، او میݙی۔ حضور فرمایا، توں جنت وچ ویسیں۔ او تک ڳئی ہے پئی تے ول ولی آئی ہے۔ آہدے سوہݨا، جنت تے ݙے ݙتی ہے، کوئی شک نہیں، جنتی تاں میں ہاں، لیکن جیلے ڈھاندی آں نا، سر توں کپڑا لہہ ویندے، سر توں کپڑا لہہ ویندے۔ آپ فرمایا، جے تک جیندی رہسیں، اڄ دے بعد کپڑا کائنا لاہسیں۔ مدنی خدا دا اے ماہیا۔ قاری صاحب، تہاݙے واسطے۔ مدنی خدا دا اے ماہیا۔ رب دا حبیب ہئیں۔ مدنی خدا دا اے ماہیا، جڳ دا طبیب ہئیں۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ ساݙی بھال بھالی۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ ایسا مدنی خدا دا اے ماہیا، تیݙی پاک ذات اے۔ عرشاں تے ڳیوں میں نہ ماہیا، نعلین پا تے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ ساݙی بھال بھالی۔ رب سئیں منیندے۔ پا سک سرکار دی سینے وچ۔ سبحان اللہ۔ عاشق ٻولے نا، عاشق، عاشق۔ پا سک سرکار دی او سینے وچ، کر جرم دی بس ول چس ݙیکھیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ کھڑا کرو ہاں جیڑھے تھکے ٻیٹھے، صدقے، صدقے۔ لڳ ڳیا پتہ ساکوں، وݙیاں محبتاں کریندے۔ بس میں بھلوائے تہاکوں، میں بھلوائے، سیاݨے لوک وے۔ لیکن تساں ہی تاں ہوٹلاں تے آہدے وے مولوی چس کینی کیتی۔ اے جیڑھا مولوی چس نہ کرے، ہوٹلاں تے سویرے سݨ گھنو ہے۔ اوئے ڳالھ سݨ، چس مولوی اچ نہیں ہوندی، چس حضور دے ذکر اچ ہوندی۔ سبحان اللہ۔ مولوی دی کیا اوقات ہے؟ ݙیڈھ آنے دا مولوی، کیا اوقات ہے ساݙی؟ آکھو بس حضور دا ناں ہووے، چس والا ناں ہے میݙے مٹھے۔ پا سک سرکار دی او سینے وچ، کر جرم دی بس ول چس ݙیکھیں، کر فائدہ غربا لوکیں دا، لا آپ کوں کس ول چس ݙیکھیں۔ پنجتن دے آپاں نوکر ہیں۔ ہݨ ہتھ او چاوے جیڑھا پنجتن دا نوکر ہے، ٻیا نہ چوائے، ٻیا ہتھ کوئی نہ چاوے جیڑھا پنجتن دا نوکر ہے۔ پنجتن دے آپاں او نوکر ہیں، اولاد کوں ݙس ول چس ݙیکھیں۔ اکرام، موسیٰ ویرا، اکرام حضور دے زلفیں دے، ول ول وچ پھس ول چس ݙیکھیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت، علامہ قاری عبدالغفار سعیدی صاحب۔ میرا بھرا موسیٰ خان ماڑھا شہر توں، ماڑھا شہر توں آہدے ولا تہاݙی ہے صلاح۔ اور سبحان اللہ تاں اچا لا۔ پا سک سرکار دی او سینے وچ، کر جرم دی بس ول چس ݙیکھیں، کر فائدہ غربا لوکیں دا، لا آپ کوں کس ول چس ݙیکھیں۔ او پنج تن دے آپاں نوکر ہیں۔ پنج تن دے آپاں نوکر ہیں۔ اولاد کوں ݙس۔ اڄ قاری صاحب دا پتر اڄ ذکر حسین کریندا کھڑا نا۔ قاری بشیر احمد سعیدی صاحب دا پتر حسنین بھائی اڄ علی علی کریندا کھڑا نا، علی علی، علی علی، پنج تن دا ذکر کریندا کھڑا۔ پنج تن دے آپاں نوکر ہیں، اولاد کوں ݙس ول چس ݙیکھیں۔ اکرام حضور دے زلفیں دے، ول ول وچ پھس ول چس ݙے۔ نہیں رلدا حبدار علی دی جوڑی دا۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، حسنین بھائی اللہ رنگ لاوے۔ نہیں رلدا۔ جیڑھا بندہ حسین بادشاہ تے حسن بادشاہ دا نوکر ہے، نہیں رلدا حبدار علی دی جوڑی دا۔ جیکوں وی ہے پیار علی دی جوڑی دا۔ نہیں رلدا حبدار علی دی جوڑی دا۔ حسن حسین دی ماں زہرا ہے، بابا جیندا شیر خدا ہے، شیر خدا ہے۔ نانا ہے سردار علی دی جوڑی دا، نانا ہے سردار علی دی جوڑی دا۔ او بی بی حضرت عثمان غنی دے دور تک زندہ رہی ہے، کپڑا کینی لتھا۔ سبحان اللہ۔ عثمان غنی دے دور تک جیڑھی مرگی آلی بی بی کوں نبی دعا کیتی ہئی نا، تے فرمایا تیݙا اڄ دے بعد کپڑا کینا لہسی۔ حضرت عثمان غنی دے دور تک او زندہ رہی ہے، کپڑا نہیں لتھا۔ او جیکوں نبی دعا ݙیوے، اوندا کپڑا تاں نہیں لہندا۔ کربلا وچ جیڑھا آکھے بیبیاں دے برقعے لہہ ڳیا۔ او سمجھو کجھ میں آہدا کھڑاں۔ کہیں دے پیو دی جرات ہے جو پنجتن پاک دے برقعے کوئی لہاوے؟ کہیں دی جرات ہے جو کربلا وچ برقعے لہاوے؟ کوئی ماں ڄایا نہیں جیڑھا برقعے لہاوے، کہیں دی جرات نہیں۔ نبی جیکوں دعا ݙیوے، اوندا پردہ نہیں لہندا۔ آکھو بتول دی دھی دا پردہ کون لہا سڳدا ہے؟ حق دے ور ولو، حق دے ور ولو۔ اے پکی ڳالھ ہے، اے پکی ڳالھ ہے، اے پکی تے ٹھکی ڳالھ ہے۔ جیڑھے آہدن چادراں لہہ ڳئن، او ساݙے وچوں نہیں۔ ساݙے وچوں نہیں۔ آکھو ساݙے وچوں او ہن جیڑھے آہدن پاک بیبیاں دے پردے سلامت ریہن۔ آکھو تلاوت ہی تھیندی رہی ہے، قرآن ہی پڑھیندا رہیا ہے۔ سبحان اللہ۔